یت پہ 30 وری کری فدا نبی رحمت صلی اللہ علیہ وسلم آو یت مخالفت کران کران قربانی دز صحابہ کبار رضوان اللہ تعالی علیہم اجمعین یت مخالفت کر صحابہ یت مخالفت کر مفسرو یت مخالفت کر محدثو یت مخالفت کر علماء دینو یت مخالفت کر اولیاء کرامو آج ممبرس پر وقتک سیلف سٹائلڈ مفسر سیلف سٹائلڈ مولوی ونان سیلف سٹائلڈ مفتی ونان یہ چھو جائز یہ چھو حق دیوان یہ ثابت کریں بسو حق ونان اچھ بڑین فتنہ نماز ای مسلمانو اچھ بڑین فتنہ نماز ای مسلمانو فکرے چھو نتران یہ کرنا بیان نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمک دور آوائیت زمان آوائیت یلی انسان آئیسی یس ہاسا پکن وول آئیس دمن وول آئیس اہند کھوت آئیس بہتر سو یس وار وار آئیس پکان یس وین پیدل آئیس پکان اہند کھوت آئیس بہتر یس بہت آئیس اہند کھوت آئیس یوہی بہتر کیاز اس فتنن ہن دور ہے مسلمان نافیہ رحمت اللہ علیہ کرن بیان دپان بچس پت پت پکان حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما بچس پت پت پکان بس لکڑ بچہ اس وتہ سٹریٹ پکان امہ وتہ کن آواز کمچ آواز بانسری ہز آواز لکت واہ واہ کران لکت سبحان اللہ کران اور چھ آواز یوان بانسر ہز آواز کنن مز ترٲے انگشتی مبارک حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما اچھو یپٲرۍ نیرُن اَسہِ بدل وتھ أسۍ درٛاے یپٲرۍ برٛونٛہہ پہمت وٲتۍ یہ لوگ میں ون دم اے نافیہ رحمت اللہ علیہ سو آواز گیا بند اس اوتن تان گھن سہ گئی بند امو یل انگشتی مبارک ز نبر کڑ اے نافیہ رحمت اللہ علیہ مکلے اہن مکلے اے عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ یہ کیا ماجرا یہ کیا کرو فرمو اے نافیہ رحمت اللہ علیہ یہ کور اک دہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس وتہ پکان بہس لکوڑ بچہ پکان پت پت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتہ آواز گھن یہ آواز کنن مز ترٲے گوشے مبارکن مز ترٲے انگشتی مبارک جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس بدلو وقت پت کرہم بیان آواز گیا بند اہن آواز حض گئی بند اتے کڑ پنہ گوشے مبارکو مز انگشتی مبارک نبڑ نبی اکرمن صلی اللہ علیہ وسلم میں کر ونکن او موجود ناپسند کیازِ ناپسند کورمت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیقون فی آخر الزمان سیقون فی آخر الزمان خصف و مسق و قذف آخر زمانس مز کریت امتس 3 عذاب پروردگار رب آئیس دیزی نجات گوڑنو کروک بیان فرموک لوک آسن رو دس پرارن مگر کنی برسایک پروردگار اگو اخ عذاب لوک آسن شینس پرارن رحمت باران پہ مگر کنی برسایک پروردگار بیاک عذاب اے زمینن کر گوب رب العالمین بستین کر گوب رب العالمین زمین گش یل بستی آئیس کال آباد صبح دن آئیس گوب گمز گو دیم عذاب تریم کورک بیان مسق ہون انسانی شکلن بنائی مسق کرک رب العالمین اے عظمت والی پیغمبر علیہ السلام یہ عذاب کر حض گش عذاب گش تم ساتھ یل شراب گش عام یل گونک سامان گژھن عام یل گونک سامان گژھن عام یت جائے ڈپتے رباب وزان تت جائے شیطان رزان آسی تی آسی گژھان یہ آسی پزان توے صاحب بلائی سوزان آسی پیغمبر کرت مخالفت صحابہ کرت مخالفت علماء حق کر مخالفت اولیاء کرام کر مخالفت اچھ ونان یہ چھ دین اچھ ونان یہ چھ اسلام کتن چھ امانت دار مسلمانو کتن رود امین ای مسلمانو